اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، میں تہاݙا میزبان آصف فراموش۔ تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل سٹار پوائنٹ۔ دوستو، میں جیڑھا تہاکوں اڄ قصہ سݨواوݨ لڳاں، ڳالھ سݨواوݨ لڳاں، اے داناواں دیاں ڳالھیں ہن، اے حکمت دیاں ڳالھیں ہن۔ انشاءاللہ اگر تساں پورا مکمل قصہ سݨسو، اے مکمل ڳالھ سݨسو، تاں انشاءاللہ کشا تہاݙے پلے پوسی، کشا تہاکوں سمجھ آسی۔ دوستو، ہک بندہ فوت تھیوݨ لڳا، جیلے اللہ کوں پیارا تھیوݨ لڳا، تاں اوندے چار بیٹے ہن، انہاں کوں اوں سݙا، اوں آکھا، ڳالھ اے کہ میݙا ہݨ وقت اخیر آ ڳئے، میں ہݨ ایں دنیا توں ونڄݨ آلا، لیکن میں تہاکوں ہک ڳالھ ݙسی ونڄاں کہ جیلے میݙے مرݨ توں بعد تہاݙے اتے کوئی برا وقت آوے، تساں غریب تھیوو، تاں میݙی قبر تے آوائے، تساں اتھے آ کے لعل منگائے، ہیرا۔ میݙی قبر اچوں لعل نکلسی، اوکوں تساں ویچ کے تے اپݨی گزر اوقات جیڑھا ہے نا، او کرائے۔ او بندہ اللہ کوں پیارا تھی ڳیا، ݙیہاڑے گزردے رہے۔ کجھ عرصے بعد جیڑھا انہاں چار بھراواں چوں چھوٹا چھوٹا بھرا ہئی نا، اوکوں کوئی ضرورت تھئی، اوندے تے برا وقت آ ڳیا۔ اوں آکھا، وینا، ابا جو آکھ ڳیا ہے بھئی میݙی قبر تے آ کے نا لعل منگائے، میں ٻنہاں بھراواں کوں نمی ݙسیندا، کیونکہ ول انہاں کوں حصہ ݙیوݨا پوسی۔ میں وینا کلھا لعل ونڄ کے منگداں، لعل گھن آساں، آ کے ویچ کے تے اپݨا سوہݨا وقت نبھیساں۔ او ڳیا پیو دی قبر تے، اوں ونڄ کے لعل منگا، لعل قبر چوں نکل کے ٻاہر آ ڳیا۔ اوں لعل چایا، چا کے ویچ کے اوں اپݨا گزر بسر کیتا۔ اوں ہر شے اپݨی گھدی، اوندے ݙینہہ بڑے سوکھے گزرݨ پئے ڳئے۔ ایویں کجھ عرصہ گزرا، باقی جیڑھے اوندے بھرا ہن نا ترائے، انہاں تے برا وقت آ ڳیا، پیسہ پا ختم تھی ڳیا۔ انہاں مشورہ کیتا آپس اچ، بھئی ڄلوں ابے دی قبر تے، ابا جو آکھ ڳیا ہے بھئی میݙی قبر تے آ کے لعل منگائے، تاں ہݨ اوکھا وقت ہے، ہݨ ڄلدے ہیں۔ انہاں اوں چھوٹے بھرا کوں سݙا چا، چارے بھرا ڳئے پیو دی قبر تے، ونڄ کے انہاں لعل منگا، لیکن لعل کتھاں آوݨا ہے؟ لعل تاں پہلے او گھن آیا ہے چھوٹا، لعل انہاں کوں نہ ملا۔ ہݨ انہاں بھراواں آپس اچ مشورہ کیتا بھئی یار، لعل ابا تاں آکھ ڳیا ہے، لعل تاں لازمی ملݨا ہے، کیوں لعل ساکوں جیڑھا نی ملا نا، اے ساݙے وچوں ہی کوئی بھرا لعل پہلے آ کے گھن ڳئے۔ او ہک ٻئے کولوں پچھݨ ݙسݨ پئے ڳئے، کوئی نہ منے۔ جس ٹائم کوئی نہ منا نا، بھئی لعل میں گھن ڳیاں، کوئی نہ منے ایں ڳالھ کوں۔ انہاں آکھا بھئی ڄلدے ہیں بادشاہ کولوں، بادشاہ کولوں ونڄ کے تے اپݨا فیصلہ کروینے ہیں۔ او چارے بھرا جیڑھے ہن نا، او سیاݨے ٻہوں ہن۔ ٹر پئے، ٹردے ویندن، ویندے ویندے اڳوں ݙیہدن ہک پیرا پئے ݙاچی دا۔ ہک بھرا جیڑھا نا، او آہدا پئے، اے ݙاچی دا پیرا ہے۔ ٻیا آہدا پئے، بھئی، اے جیڑھی ݙاچی ہے نا، اے قلعے توں چھٹی آندی ہے، ایکوں چھوڑا کائنی، اے آپیں قلعہ پٹا کے آندی پئی ہے۔ تریجھا آہدا پئے، بھئی، ایندے اتے جیڑھا نا ماکھی لݙا ہویا ہے، ماکھی ایندے اتے لݙا ہویا ہے۔ چوتھا آہدا پئے، بھئی، اے ہک اکھ توں جیڑھا نا کاݨی ہے، ایندی ہک اکھ ہی کائنی۔ ایویں ڳالھ ہی کریندے ویندن تے ٹردے ویندن۔ اڳوں ونڄن تاں 40، 50 بندہ آندا پئے۔ انہاں بھراواں کولوں پچھا، بھئی یار، ساݙی ہک ݙاچی گم تھی ڳئی ہے۔ ہا، ہک آکھا، یار، او تہاݙی ݙاچی جیڑھی ہے نا، او ہک اکھ توں کاݨی ہئی۔ انہاں آکھیا، ہا۔ ٻئے آکھیا، اوندے تے ماکھی لوڈ ہئی۔ انہاں آکھیا، ہا۔ ٻئے آکھیا، او قلعہ پٹا کے آندی پئی ہے، قلعے توں تڑوا کے آندی پئی ہے رسا۔ انہاں آکھیا، ہا۔ انہاں آکھیا، اساں کائنی ݙٹھی۔ انہاں آکھیا، او یار، تساں ساریاں نشانیاں ٹھیک ݙیندے ہو ݙاچی دیاں، تساں ول آہدے ہو اساں ݙٹھی کائنی، ساݙی ݙاچی تہاݙے کولوں ہے، ساکوں ݙاچی ݙیو۔ انہاں آکھیا، یار، اساں تہاݙی ݙاچی کونی ݙٹھی۔ انہاں آکھیا، ساݙی ݙاچی تہاݙے کولوں ہے۔ انہاں آکھیا، یار، ݙاچی ساݙے کولوں کونی، اگر تساں ایں ڳالھ تے قائم ہی ہو بھئی ݙاچی ساݙے کولوں ہے، تاں اساں بادشاہ کول ویندے پئے ہیں اپݨا فیصلہ کراوݨ، تساں ہی ساݙے نال ڄلو، اے فیصلہ بادشاہ چا کریسی۔ ہݨ او 50، 60 بندہ ہی نال تے او ہی ٹر پئن۔ ٹردے ٹردے ہݨ او اڳوں ویندے پئن چارے بھرا، اڳوں ونڄن تاں ہک پیرا پئے۔ ہک آکھے، اے جیڑھا پیرا ہے نا، اے عورت دا پیرا ہے۔ ٻئے آکھے، اے عورت جیڑھی ہے نا، اے گھروں بھڄی آندی ہے، گھروں نکل کے آندی پئی ہے چوری۔ ٻئے آکھئے اے عورت ہے حاملہ، ٻئے آکھئے ایندے کول ہک کپڑے آلی ڳنڈھڑی وی ہے۔ ہݨ ایویں ویندے پئن، اڳوں 40، 50 بندہ ٻیا آندا پیا ہئی۔ انہاں آکھیا، یار اے ݙسو کہ تساں کہیں عورت کوں ݙٹھا ہے؟ انہاں آکھیا، یار او عورت گھروں بھڄی آندی ہئی چوری؟ انہاں آکھیا، ہا۔ انہاں آکھیا، او ٻئے آکھیا او حاملہ ہی ہئی؟ انہاں آکھیا، ہا۔ ٻئے آکھیا، اوندے کول ڳنڈھڑی ہئی کپڑے آلی؟ انہاں آکھیا، ہا۔ انہاں آکھیا، اساں کون ݙٹھا۔ انہاں آکھیا، تساں کیویں نہیں ݙٹھا بھئی؟ ساریاں نشانیاں تساں پکیاں لیندے ہو بھئی، حاملہ ہی ہے، گھروں ہی بھڄی آندی ہے، اوندے کول ڳنڈھڑی وی ہے کپڑے آلی، نشانیاں پکیاں، تساں ݙٹھا کونی۔ ساݙی عورت تہاݙے کولوں ہے، ساکوں عورت ݙیو۔ انہاں آکھیا، میاں، اے ݙاچی آلے وی آندے پئن، انہاں دی ݙاچی ڳل ڳئی ہے۔ تے اساں بادشاہ کول ویندے پئے ہیں، تہاکوں اگر نہیں یقین تاں تساں ڄلو، فیصلہ بادشاہ کریسی۔ ہݨ سارے بادشاہ کول پہنچ ڳئے۔ بادشاہ پچھا، بھئی حال ݙیو۔ انہاں آکھا، پہلے ݙاچی آلیاں دی ڳالھ سݨو۔ انہاں چار بھراواں آکھا۔ ݙاچی آلیاں آکھا، بھئی بادشاہ سلامت، ساݙی ݙاچی گم تھی ڳئی ہے۔ اے چار بھرا نشانیاں پکیاں لیندن تے آہدن اساں ݙٹھی کائنی۔ بادشاہ انہاں کول پچھا، ہاں بھائی، تہاکوں کیویں پتہ ہے بھئی اے ݙاچی قلعے توں چھٹی آندی ہے، ایندے اتے ماکھی لوڈ ہے اور اے ہک اکھ توں کاݨی ہے؟ ہک آکھا، بادشاہ سلامت، میں ایویں اندازہ کیتا ہے بھئی اگر ݙاچی کوں چھوڑے نا مالک، تاں ݙاچی دی مہار اوندے اتے سٹے نا، لیکن مہار جیڑھی ہے نا اوندی گھلیندی آندی ہے، نال نال ݙاچی دے مہار دی گھیل ہی پئی ہے۔ اتھوں میں اندازہ کیتا ہے کہ ݙاچی اے قلعے توں چھٹی آندی ہے، قلعے توں تڑوائی آندی ہے رسا۔ ٻئے کوں پچھو، ہاں بھائی، تیکوں کیویں پتہ ہے ہک اکھ توں کاݨی ہے؟ اوں آکھیا، بادشاہ سلامت، جتھوں ݙاچی لنگھدی ڳئی ہے نا، ہک پاسوں او جیڑھا گھاہ ہئی یا کوئی اڳوں ٻوٹا آندا ہئی یا جے شے ہئی، او ہک سائیڈ توں کھاندی ڳئی ہے، ٻئی سائیڈ توں اوں بالکل کہیں چیز کوں نہیں کھادا۔ اتھوں میں اندازہ کیتا ہے، اے ہک اکھ توں کاݨی ہے۔ ہاں بھائی، تیکوں کیویں پتہ ہے ݙاچی تے ماکھی لوڈ ہے؟ اوں آکھیا، جتھوں جتھوں ݙاچی گزردی ڳئی ہے نا، ماکھی دیاں مکھیاں ودیاں ہن اوں جاہ دے اتے، اتھائیں اتھائیں۔ اتھوں میں اندازہ کیتا ہے کہ ایندے اتے ماکھی لوڈ ہے۔ اساں اے اندازہ کیتا ہے، باقی اساں ݙاچی ݙٹھی کونی۔ بادشاہ ݙاچی آلیاں کوں آکھا، بھئی تساں ونڄو، اے سیاݨے بڑے ہن، انہاں دا اندازہ ٹھیک ہے، لیکن انہاں تہاݙی ݙاچی کون ݙٹھی، تساں اپݨی ݙاچی ڳولو۔ ہاں بھائی، تہاݙا کیا مسئلہ ہے؟ انہاں آکھیا، ساݙی ایویں عورت گم تھئی ہے تے انہاں پکیاں نشانیاں لائین، لیکن اے آہدن اساں ݙٹھی کونی۔ بادشاہ انہاں کوں آکھا، ہاں بھائی ݙسو۔ ہک آکھا بھئی میں پیرا عورت دا چھوٹا ہوندا ہے، پتلا پیرا ہوندا ہے، میں اتھوں اندازہ کیتا ہے بھئی پیرا عورت دا ہے۔ ٻئے کول بادشاہ پچھا بھئی تیکوں کیویں پتہ ہے عورت جیڑھا ہے نا، او گھروں جیڑھا ہے نا، او بھڄ کے آندی پئی ہے چوری؟ اوں آکھیا، بادشاہ سلامت، میں اتھوں اندازہ کیتا ہے کہ ݙو چار قدماں توں بعد نا اوندے پیر پچھاں مڑے ہوئے ہوندے ہن۔ او پیرا پچھاں لڳا پیا ہوندے، پچھاں مڑ کے ݙیہدی ہئی بھئی پچھوں کوئی آندا تے نہیں پیا۔ اتھوں میں اندازہ کیتا ہے بھئی اے جیڑھا نا گھروں چوری آندی پئی ہے۔ ٻئے کولوں بادشاہ پچھا، ہاں بھئی توں ݙس، تیکوں کیویں پتہ ہے عورت حاملہ ہے؟ اوں آکھیا، بادشاہ سلامت، کجھ پندھ کر کے نا او ٻاہندی ہئی، ساہی کڈھدی ہئی۔ اوندے ٻاہوݨ دے نشان ہوندے ہن قدماں دے۔ اتھوں میں اندازہ کیتا ہے کہ حاملہ ہے۔ ٻئے کولوں پچھوس، ہاں بھئی تیکوں کیویں پتہ ہے او ڳنڈھڑی ہئی کپڑے آلی؟ اوں آکھیا، جتھے او ٻاہندی ہئی نا، نال ڳنڈھڑی دا نشان ہوندا ہئی۔ اتھوں میں اندازہ کیتا ہے کہ ایندے کولوں کپڑے آلی ڳنڈھڑی وی ہے۔ بادشاہ عورت آلیاں کوں آکھیا، تساں ہی ونڄو، تہاݙی عورت انہاں کولوں کونی، تساں اپݨی ڳولو۔ بادشاہ انہاں کولوں پچھا، ہاں بھائی، ہݨ تساں اپݨا مسئلہ ݙسو۔ انہاں آکھیا، بادشاہ سلامت، ساݙا مسئلہ ہے کہ ساݙے والد صاحب جیلے فوت تھیوݨ لڳے ہن، انہاں ساکوں آکھیا ہے بھئی اگر میݙے مرݨ توں بعد تہاݙے تے برا وقت آوے، تساں میݙی قبر تے آ کے لعل منگݨا ہے۔ اساں چارے بھرا ڳئے ہیں، لعل منگاسے، لعل قبر اچوں نہیں نکلا۔ ایندا مطلب ہے کہ ساݙے وچوں ہی پہلے کوئی لعل گھن کے آیا ہے تے ہݨ منیندا کوئی نہیں۔ ساکوں تساں چور ڳول کے ݙیو کہ ساݙے وچوں کون ہے او جیڑھا لعل گھن کے آیا ہے۔ بادشاہ انہاں کوں آکھیا، ٹھیک ہے، میں تہاکوں ڳول ݙینا چور کون ہے تہاݙے چوں، لیکن پہلے میں تہاکوں ہک ڳالھ سݨینا۔ بادشاہ انہاں کوں آکھا کہ ہک بندہ ہئی، او کݙاہیں کم تے لڳا ڳیا، اوندی بیوی بڑی خوبصورت ہئی۔ جیڑھا اتھوں دا بادشاہ ہئی نا، او اوں بندے دی بیوی تے عاشق ہئی۔ بادشاہ اوں عورت کوں روز مجبور کرے کہ توں نا میکوں ملݨ واسطے میݙے محل اچ آ۔ اوں عورت بادشاہ کوں آکھا، بادشاہ سلامت، ڳالھ ہے کہ میں اپݨے خاوند نال وعدہ کیتا ہویا ہے کہ جے تک توں واپس نہ آسیں، تیݙی میں عزت محفوظ رکھساں۔ لہذا میکوں مجبور نہ کر، میں جیڑھا وعدہ کرینی ہاں، میں اوں وعدے دی پکی ہاں۔ جے تک میݙا خاوند نی آندا، او تک میں تیکوں ملݨ نی آ سڳدی، میں اوندے نال وعدہ کیتا ہویا ہے۔ بادشاہ اوکوں بڑا مجبور کیتا۔ جیلے بادشاہ اوکوں بڑا مجبور کیتا، اوں آکھا، بادشاہ سلامت، ڳالھ ایویں، اگر توں ݙاڈھا ہی مجبور کرینا ہے نا، توں میݙے گھر توں گھن کے اپݨے گھر تائیں ہک غار کھٹوا، اوں غار دے وچوں میں تیکوں ملݨ آساں۔ جس ݙینہہ غار مکمل تھی ڳئی، اوں ݙینہہ میں تیکوں ملݨ واسطے اوں غار وچوں آساں، زیر زمین غار ہووے، تاکہ میکوں ݙیکھے کوئی نہ۔ بادشاہ آکھا، ٹھیک ہے۔ بادشاہ بندے لا ݙتے، اوں آکھا بھئی ایندے گھر توں لڳ کے میݙے محل تک غار کھٹو۔ ݙیہاڑے گزرے کئی، غار کھٹی ڳئی۔ بادشاہ اوکوں آکھا، ہاں بھئی، غار کھٹی ڳئی ہے۔ اوں آکھا، کھٹی ڳئی ہے تاں میں اڄ آساں تیکوں ملݨ واسطے۔ اسے ݙینہہ اوں عورت دا خاوند ہی آ ڳیا۔ اوں اپݨے خاوند کوں سارا قصہ کر سݨایا۔ اوندے خاوند اوکوں آکھا، بھئی، میکوں تیݙے اتے مکمل یقین ہے، اگر توں میݙی غیر موجودگی اچ میݙی عزت تے حرف نہیں آوݨ ݙتا، داغ نہیں لڳݨ ݙتا، تاں توں ہݨ وی کونا لڳݨ ݙیسیں۔ توں ونڄ، توں اپݨا وعدہ پورا کر، توں بادشاہ کول ونڄ۔ ٻاہروں ہک چور لکا کھڑا ہئی، او ساریاں ڳالھیں سݨدا کھڑا ہئی کہ مائی جیڑھا ہے نا ہݨ بادشاہ کوں ملݨ ونڄݨا ہے غار دے وچوں، اے ہار سنگار کر کے ویسی، زیورات ہوسن، غار اچ ہوسی کلھی، تے میں ایندے کول نا اے زیورات ونڄ کے لٹیساں۔ او چور پہلے ونڄ کے غار دے وچ ٻہہ تھیا۔ او عورت جیلے اتھوں غار اچوں لنگھی، چور اڳوں ٻیٹھا ہے، چور اوکوں آکھا، بی بی، اے زیور میکوں ݙتی ونڄ، تے ول تیݙی مرضی جݙے توں ونڄ۔ اوں چور کوں آکھا، بھئی اس طرح کر، میݙا ہار سنگار خراب نہ کر، میں تیں نال وعدہ کرینی ہاں کہ میں واپسی تے نا تیکوں اے زیور ݙتی ویساں۔ او ہݨ سݨدا تاں کھڑا ہئی کہ اے وعدے دی پکی ہے، جیڑھا وعدہ کریندی ہے پورا کریندی ہے۔ اوں آکھا، ٹھیک ہے۔ او ہݨ لڳی ڳئی، جیلے او بادشاہ کول پہنچی، بادشاہ اوکوں ݙیکھ کے تے مسکرایا۔ بادشاہ اوکوں آکھا، بھئی توں تاں آہدی ہاویں میں وعدے دی ٻہوں پکی ہاں، تے میں اپݨے خاوند نال وعدہ کیتا ہے کہ جے تک او نہ آسی میں اوندی عزت تے کوئی حرف نہ آوݨ ݙیساں، تے توں تاں اڄ میݙے کولوں آ ڳئی ہیں۔ اوں آکھیا، بادشاہ سلامت، کونا، میں وعدے دی پکی ہاں، میݙا خاوند آیا ٻیٹھے گھر اور میں اوندے کولوں پچھ کے آئی ہاں۔ بادشاہ آکھا، اگر توں وعدے دی ایݙی پکی ہیں نا، تے تیں اپݨے خاوند دی عزت محفوظ رکھی اوندی غیر موجودگی دے وچ، تاں اڄ توں بعد توں میݙی بھیݨ ہیں۔ بادشاہ اوندے سر تے بوچھݨ کرایا، اوکوں تحفے تحائف، ٻہوں سارے سونے دے زیورات ݙے کے اوکوں رخصت کیتا۔ جیلے او واپسی آندی پئی ہئی، غار اچ اڳوں چور صاحب ٻیٹھے ہن۔ انہاں آکھیا، بی بی، بعد اچ اڳاں ونڄیں، ہݨ اپݨا وعدہ تاں پورا کر۔ اوں آکھیا، بالکل میں وعدے دی پکی ہاں، اے زیورات ہی نی۔ چور جیلے ݙٹھا نا، اوں آکھا، بھئی توں ایݙی وعدے دی پکی ہیں، تاں اڄ توں بعد توں میݙی وی بھیݨ ہیں، اے زیورات ہی توں گھن ونڄ، جیڑھے میں ٻئے پاسوں لٹی وداں، او ہی تیکوں ݙتم۔ او جیڑھے چور ٻئے پاسوں لٹی ودا ہئی، او اوکوں چا ݙتس۔ ہݨ عورت گھر آ ڳئی، عزت اوندی محفوظ، وعدے اوں پورے کر گھدے۔ اوں آکھا، ہݨ تساں چارے بھرا میکوں اے ݙسو کہ ایندے وچ کمال کیندی ہے؟ عورت دی کمال ہے، جئیں ہر کہیں نال اپݨا وعدہ پورا کیتا ہے، اپݨی عزت ہی محفوظ رکھی سی۔ بادشاہ دی کمال ہے، چور دی کمال ہے، یا اوندے خاوند دی کمال ہے، عورت دے خاوند دی؟ ہک آکھے، بادشاہ سلامت، کمال اوں عورت دے خاوند دی ہے، جئیں اتنا حوصلہ رکھ کے، اتنا اعتماد کر کے اپݨی عورت کوں بادشاہ کن بھیڄ ݙتا ہے۔ ٻئے آکھے، بادشاہ دی کمال ہے، جئیں اتنا انتظار کیتا ہے، اوں غار کھٹوائی ہے، لیکن جیلے اتھے ڳئی ہے، بادشاہ اوکوں بھیݨ بݨا کے تحفے تحائف ݙے کے واپس بھیڄ ݙتا ہے۔ ٻئے آکھے، کمال اوں عورت دی ہے، جئیں ہر کہیں نال اپݨا وعدہ پورا کیتا ہے، لیکن اپݨی عزت تے وی حرف نہیں آوݨ ݙتا۔ جیڑھا چھوٹا چھوٹا ہئی نا، جیڑھا پہلے لعل گھن آیا ہئی، اوں آکھے، سائیں، چور دی کمال ہے۔ بادشاہ آکھے، اگر چور دی کمال ہے تاں ول چور ہی توں ہیں۔ بادشاہ آکھا، بھئی تہاݙا چھوٹا بھرا چور ہی وے، اے پہلے لعل گھن آیا ہے اور ویچ وٹا کے کھادی ٻیٹھا ہے۔ جیلے جوان دی تفتیش کیتی نا انہاں، اوں آکھیا، میں واقعی گھن آیا ہیرا، لعل میں گھن آیا، تے میں جتنا کہیں دا حصہ ہے، میں اوکوں ݙیوݨ کوں تیار ہاں۔ میݙے کولوں غلطی تھی ڳئی ہے، میکوں معاف کر ݙیوو۔ تاں دوستو، امید ہے کہ تہاکوں اے قصہ پسند آیا ہوسی۔ اے بڑی حکمت دیاں ڳالھیں ہن۔ تے ساݙے چینل کوں وی سبسکرائب کیتا کرو یار، سپورٹ کیتی کرو۔ میں تہاݙے واسطے بڑے اچھے اچھے قصے ڳول کے آناں، بڑیاں حکمت آلیاں ڳالھیں ڳول کے آناں، تاکہ تہاکوں وی کجھ سمجھ آوے، تہاݙے کجھ پلے پووے۔ تاں تساں وی ساݙے نال محبتاں کیتیاں کرو، چینل کوں سبسکرائب کیتا کرو اور ویڈیو کوں شیئر کیتا کرو۔ ایندے نال ہی میں تہاݙے کولوں اجازت منگساں۔ اللہ نگہبان۔